مروچی کہ ہستیں نیشنل پارٹی ءِ پرامنیں کہ ہستیں احتجاج، آئی ءِ ہستیں کہ شٹر ڈاؤن پہیہ جام ہڑتال بیتا۔ مروچی کہ ہستیں ادا ضلعی انتظامیہ، آئی ءِ ڈی سی، اے سی گوادر، اے سی پسنی، آیاں اتکا مئے پرامن کہ ہستیں احتجاج سرا کہ آبودا مئے سنگت نندوک بیتگاں، آیانی سرا کہ ہستیں گاڑی چڑھائینتا او وتی کہ ہستیں مئے سنگتانی سرا کہ ہستیں حملہ کتا۔ ما ایشی شدید مذمت کنیں۔ آیا اے ملکا آپ لوٹگ واسطہ کہ ہستیں تئی سرا گاڑی چلائینگ بہ بی؟ آیا اے ملکا کہ ہستیں بجلی واسطہ تئی سرا کہ ہستیں حملہ کنگ بہ بی؟ ادا کہ ہستیں چائنا ءِ ٹرالر کایاں کہ ہستیں تئی روزگار سرا حملہ کنگا، کہ ہستیں تئی تیابا برگا، اشی واسطہ پرامن احتجاج کنگ واسطہ آیا گاڑی چلائینگ بہ بی؟ مروچی جیمنی و پشکوانا ہستیں زہریں آپ کہ دیگ بیگیں، آیا اشی واسطہ کہ ہستیں تو بیا کہ ہستیں انچو کہ ہستیں سنگت نشتگاں آیانی سرا گاڑی چلائین، آیاں بجاں، آیانی سرا حملہ بکن؟ من گوشاں کہ ہستیں مروچی نیشنل پارٹی ءِ کہ پرامن احتجاج بیتا کہ ہستیں سجیں مردماں رضاکارانہ طور پر وتی کہ ہستیں دکان بند کتگاں، وتی گاڑی بند کتگاں، چیا کہ ادے مردم محسوس کنگا ایں کہ ہستیں ادا آپ نے، بجلی نے، روزگار نے، درس نے۔ مروچی کہ ہستیں اے عمل بیتا، نیشنل پارٹی، صوبائی حکومت و آئی ءِ ہستیں درسیناں گوں اے چیکاں کہ جب تک اے ڈی سی گوادر ایں، اے اے سی گوادر ایں، اے اے سی پسنی گوادر ایں، ما جب تک اشانی تبادلہ نہ بی، نیشنل پارٹی وتی احتجاجا کن و ہرچ وڑیں احتجاجے کن۔ اگاں ہرچ حالات خراب بیتاں، اگاں ادا گڑبڑ بیت، آئی ءِ ذمہ دار ضلعی انتظامیہ ایں، ڈی سی ایں، اے سی ایں، او اے درسیں کہ صوبائی حکومت ایں، کہ صوبائی حکومت ءَ کہ ہستیں لاتی گنڈا ادا آرتا، ادا کہ ہستیں لاتی کہ ہستیں بدماش آرتا کہ آ ہستیں مردمانی سرا حملہ بکناں، مردمانی ہستیں جان سرا حملہ بکناں۔ نیشنل پارٹی ءَ پرامن احتجاجی کتا، مردماں وتی ہستیں گاڑی بند کتگاں، وتی دکان بند کتا۔ آیا ادا بنیادی حقانی واسطہ، آیا ادا کہ ہستیں ایوڑیں کہ ہستیں عمل بیگیں، ایوڑیں چی بیگیں، ما ایشی شدید الفاظ ءَ مذمت کنیں۔ اور کہ ادا کہ ہرچ وڑیں عملے بیتا، نیشنل پارٹی ہستیں ایشی بھرپور احتجاج کا جب تک کہ نااہلیں انتظامیہ ادا موجود ہے۔